सुभान अल्लाह, सुभान अल्लाह। धूम इनकी नात खानी की मचाते जाएंगे, धूम उनकी नात खानी की मचाते जाएंगे, नारा या रसूल अल्लाह का लगाते जाएंगे। नारे रिसालत, नारे रिसालत, ना तो खानी मौत भी हमसे छुड़ा सकती नहीं, ना तो खानी मौत भी हमसे छुड़ा सकती नहीं, कब्र में भी मुस्तफा के गीत गाते जाएंगे। हिन वक़्तु आवाज़ बुलंद बुलंद नारनि जी गूंज में बिला ताख़ीर ख़िताब ते नवाज़ लाइ मुअद्दबाना गुज़ारिश कंदुसि पंहिंजे महबूब मुर्शिद करीम मुंहिंजे मिर्ज़ा मंठार पीर तरीक़त रहबर शरीयत क़ुव्वतुस सालिकीन शम्स आरिफीन शुहबाज़ क़िस्सा ख़िताबत क़ासिम विलायत हज़रत क़िबला साईं मुनीर अहमद साईं अल मारूफ़ क़ुर्बत बादशाह जी ख़िदमत दस्त बदस्ता गुज़ारिश कंदुसि पाण पंहिंजे नूरानी ख़िताब सां उशाक़ मुस्तफ़ा जी दिल खे मुस्तफ़ीज़ करण फ़रमाईं। साईं जिन जो इस्तक़बाल बाबा जी बुलंद नारनि जी गूंज में चवंदा नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे पीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना मौलाना मुहम्मद व अला आलि सय्यदना मौलाना मुहम्मद व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा हफ़िज़ना मिन कुल्लि बलाइ दुनिया व अज़ाब आखिरत। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरत हसनतन व क़िना अज़ाबन नार। व सल्लल्लाहु तआला अला खैर खल्किही नूर अर्शिही सय्यदना मुहम्मद व आलिहि व सहबिही। नहमदुहु व तआला व नुसल्ली व नुसल्लिमु अला रसूलिहिल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। बरादरान इस्लाम, अल्लाह सुब्हानहु व तआला जल्ल शानहु व मनवालहु तव्हां असां सभिनी जो हे वेहण, हे अचण, हे ऊंदाहिन रातियुनि में मस्जिद शरीफ में अचण वेहण, महबूब मदीने वारे साईं जी तारीफ़ ॿुधण शल क़बूल ऐं मक़बूल ऐं मंज़ूर फरमाए ऐं यकीनन मक़बूल ऐं मंज़ूर आहे। जेके विखूं तव्हां खणी आया, इहे विखूं तव्हांजूं अल्लाह वटि क़बूल आहिनि, मदीने जे साईं वटि क़बूल आहिनि। ईसाल सवाब फ़क़ीर मोहम्मद इस्माइल बारेचो रहमतुल्लाह तआला अलैह नेक मर्द, सालिह मर्द, हॾ ॾोखी हमदर्द फ़क़ीर, महबत वारो, पाड़े ओड़े सां उथण वारो, नेक ख़सलत ऐं नेक सिफ़त वारो। रब करीम जल्ल शानहु उन्ही मरहूम जा दर्जात बुलंद फरमाए, उन्हनि ते रहमतूं फरमाए। सच त हिते असांखे आणण वारो, जमात सां, हिन ॻोठ वारनि सां, ॿियनि दोस्तनि सां मिलाइण वारो, दावत ॾियण वारो फ़क़ीर मोहम्मद इस्माइल बारेचो रहमतुल्लाह अलैह हे उनकी मोहब्बत ही दरगाह शरीफ ते भी हमेशा अचण वारो, दुआऊं घुराइण वारो हिन कोहिस्तान वारनि जे लाइ, हिन पंहिंजे ॻोठ वारनि जे लाइ, सभिनी दोस्तनि जे लाइ। रब करीम जल्ल शानहु अमन वालहु उन्हीं जा दर्जात बुलंद फरमाए, उन्हीं क़ब्र खे रोशन फरमाए, उन्हीं जे हिन वेड़े खे, हिन ॻोठ खे सदाई आबाद करे। ॿिया बि जेके आशिक़ान रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम आहिनि, ॻोठड़ा आहिनि, ॿियनि दोस्तनि जा, ॿियनि ज़ातनि वारनि जा, रब करीम जल्ल शानहु उन्हनि ते बि पंहिंजे मेहर करम सदाई क़ाइम ऐं दाइम रखे। मुंहिंजा सुहिणा, क़ुरान शरीफ में आहे, अल अख़िल्ला यौमइज़िन बअदुन लिबअदिन अदुव्वुन इल्लल मुत्तक़ीन। दोस्तियूं सुहिणा ज़माने जूं थींदियूं आहिनि, रस्ता रखबा आहिनि, यार वेस इंसान बणबो आहे, उन्ही में का कबाहत न आहे, मगर जा दोस्ती अल्लाह जे ख़ातिर आहे, अल्लाह जे रसूल जे ख़ातिर आहे, उहा हिन दुनिया में बि क़ाइम आहे त क़ब्र क़यामत में बि क़ाइम आहे। मुंहिंजा सुहिणा, क़यामत जे ॾींहुं जेके मुर्शिद भाई आहिनि उन्हनि खे हुकुम थींदो, तव्हां सुहिणो अमल कयो आहे, तव्हां जन्नत वञो। मुंहिंजा सुहिणा, जेका दोस्ती हिन दुनिया में मुर्शिद जे ख़ातिर कंडियूं त उहो पीर भाई हुनखे अल्लाह साईं खे अर्ज़ कंदो, मलाइकनि खे अर्ज़ कंदो, मुंहिंजा रब, मां ईअं न वेंदुसि जेसिताईं हे मुंहिंजो भाउ, मुंहिंजो दोस्त मूंसां गॾु जन्नत में न हलंदो। सुभान अल्लाह, इहा दोस्ती आहे मुंहिंजा सुहिणा। وڏيرن سان دوستي، چڱن مردن سان دوستي، چڱي امير سان عزت جو دستور هلڻ، هي زماني جو دستور آ، پر هن روح جي اندر خواهش، هن دل جي اندر جي محبت جو مزو، لذت جيڪا آهي، پنهنجي مرشد ڪريم سان محبت رکڻ آ. سبحان الله. پنهنجي سائينء سان محبت رکڻ آ، پنهنجي سائينء سان عشق رکڻ آ، ڇو ته مرشد ڪامل سان محبت رکڻ خود رسول الله سان محبت رکڻ آ. مديني جي سائين جو دروازو مرشد ڏيکاريندو، ادب اهو سيکاريندو، ڪلمو اهو سيکاريندو، اهو رستو اهو ٻڌائيندو، وظيفو اهو ٻڌائيندو، دعا اهو ڪندو. جو اها دعا پڙهڻ سان اهي رستا کلندا، سهڻي نبي جو ديدار سچ پچ نصيب ٿيندو. فقير هي محبت وارو منهنجا سهڻا، هي سائين جي نسبت وارو، دوستي جيو نا ساٿ نڀائڻ وارو، پنهنجي دوستي نڀائي ويو، فقيرن پوين پنجن کي ٻڌائي ويو منهنجا سهڻا، جيڪڏهن سائين سان محبت آهي، نيڪن سان محبت آهي، صالحن سان محبت آهي، الله وارن سان محبت آهي، ان شاء الله تعالي ته دنيا جا ڏک به ختم ٿيندا ته قبر قيامت جا ڏک به ختم ٿيندا. منهنجا سهڻا رب ڪريم جل شانه امن وارو هن توهان سڀني کي خوش رکي. مرشدن وارا آهيو، ڪوهستان جا ماڻهو آهيو، سادا ماڻهو آهيو، محبت وارا ماڻهو آهيو، پيرن فقيرن جي عزت ڪرڻ وارا آهيو. انشاء الله الله به توهان تي راضي ته مديني جو سائين به توهان تي راضي. توهان جا ڏکڙا دور ٿيندا، توهان جا قرض سڀئي ختم ٿيندا، توهان جو ملڪ آباد ٿيو، رحمت جون برساتون ٿيون، توهان جون گهليون دليون ڌوئي الله نور ڪيون. رب ڪريم ڪندو، هر گنج ٿيندؤ ته مديني به ويندؤ ته حج تي به ويندؤ ته عمره به ڪندؤ پيا. ان شاء الله تعالي منهنجا سهڻا سهڻي آقا صلي الله عليه وسلم جي حضور مقدس ۾ ٻهراڙي جا ماڻهو جي ڪوهستان جا قبيلا ڪو ڪاٿي گهر آ ڪو ڪاٿي گهر آ ڪو جبلن ۾ آ ته ڪو برپٽن ۾ آ. ائين هڪڙو بدوي سڳورو آيو ڪوهستان جو، انهي عرض ڪيو، منهنجا سائين متي الساعة يا رسول الله صلي الله عليه وسلم، قيامت ڪڏهن ٿيندي منهنجا سهڻا؟ ٻنهي جهانن جي سردارن ڏي نهاريو ۽ فرمايون ته اي شخص! تو قيامت جي به تياري ڪا ڪئي اٿئي ڪن رڳو پڇين ٿو پيو؟ قيامت جو ڏينهن وڏو آ. اڳيان پويان سڀ گڏ ٿيندا، دوزخ کي هيڏئون بيهاريندا، جنت کي هيڏئون بيهاريندا. عملن جي جزا ۽ سزا ڏني ويندي. وڏي بازار آهي. ڪراچي جو ماڻهو وڃي ته ڪجهه پئسا ته کيسي ۾ هجن نه منهنجا بابا. باقي ڪراچي ۾ سڃو ماڻهو پئسو ٽڪو لڀ نه جڙ، اهو ڪراچي ڪيئن پڇا ڪندو يا ڪيئن حيدرآباد بازار جي پڇا ڪندو. پاڻ فرمايو ته قيامت جو ڏينهن وڏو آ، عملن جي ڳالهه هوندي، انهي قيامت جي ڏينهن جي تو تياري ڪئي آهي ڪن ڪانه ڪئي آهي. عرض ڪئي لا شيء يا رسول الله صلي الله عليه وسلم منهنجا سهڻا مون وٽ ته ڪا شيء ڪانهي الا اني احب الله تعالي ورسوله هي حديث مبارڪ جا لفظ آهن مگر هڪڙي ڳالهه آهي منهنجا سهڻا منهنجي من ۾ منهنجي دل ۾ منهنجي قلب ۾ تو رسول الله جي محبت آهي. مان تو سان پيار ڪندو آهيان، مان تو تان گهور وڃان، مان تو تان صدقو وڃان، منهنجا سهڻا تون مون کي ڏاڍو پيارو آهين، تو سان منهنجي محبت آهي. پوء پاڻ انهي کي ائين نه فرمايو ته بابا تون نفلون پڙهه، قرآن جا ختما پڙهه، هيترا هيترا سجدا ڪر تڏهن تون ڪامياب ٿيندين. سچائي دل جي رسول الله جي آڏو ظاهر آهي. اسان گهڻو ڇا به ڪيون مگر دل ۾ اندر محبوب محبت آهي ته اتي به يار جو قدر آهي. عملن تي زور آهي، محبوب سان محبت ناهي، مديني جي سائين جو ادب ناهي منهنجا سهڻا لک سجدا ڪر اتي به تنهنجي قدر ڪونه ٿيندي، محبوب کي سڀ خبر آهي ته تون ڪهڙي قسم جو ماڻهو آهين. پوء پاڻ هن کي سچائي ڏٺائون، هن جي منهن ۾ نور ڏٺائون، هن جي دل ۾ اندر پنهنجي محبت جو ٻج موجود ڏٺائون. تصديق ڪندي فرمايائون، او شخص انت مع من احببت، تون نه مون سان محبت رکي آ، تون نه جنهن سان محبت رکي آهي، قيامت ڏهاڙي انهي سان گڏ هوندين. سبحان الله! او ادا دعا ڪيو ته شل سچي محبت نصيب ٿئي. دعا ٿو ته شل سچي محبت نصيب ٿئي جو اتي به سرڪار کي پسند اچي. هي سچي محبت آهي منهنجا سهڻا. هي محبت مرشدن سان رکڻ رسول الله سان محبت رکڻ آهي. هي دنيا جي دوستي ناهي، هي دنيا جو دستور ناهي منهنجا سهڻا. هي دوستيون الله وارن سان، ولين سان جيڪي رکجن ٿيون، هتي به قبول هن، قبر قيامت ۾ به قبول هن منهنجا سهڻا. ان شاء الله تعالي انهي جا عيوضا رب العالمين مديني جي سائين جي هٿارانن کي قيامت ڏهاڙي انهن کي مسڪينن ۽ فقيرن کي عطا فرمائيندو ۽ انهن محبين قيامت ڏهاڙي پڙها هلندا جيڪي مون سان محبت رکڻ وارا ها اهي ڪاٿي هن؟ جيڪي هڪ ٻئي سان منهنجي خاطر محبت رکڻ وارا اهي ڪاڏي آهن؟ اهي سڀئي حشرگاهه جي ميدان مان جدا ٿي هيڏي اچن ته اڄ مان انهن کي انعام ۽ اڪرام و عزت عطا فرمائيندس. سبحان الله! اهي آهن الله جي محبت وارا، اهي آهن رسول الله جي محبت وارا جو هڪ ٻئي سان محبت رکون ٿا. اسان مرشد سان محبت الله جي خاطر مديني جي سائين سان سائين جي خاطر رکون ٿا. ان شاء الله تعالي اهي دوستيون اهي محبتون هتي به قبول هن قبر قيامت ۾ به قبول هن. فقير جي مزار تي وياسي ته رحمت جو نزول ڏٺوسي. فقير جي مزار تي وياسي محمد اسماعيل جي تي ته دل کي سڪون مليو. سمجهيوسي ته مرشد ڪريم محبوب سان هي سدائين فقير گڏ ئي گڏ آهي. ان شاء الله تعالي رب ڪريم توهان کي خوش رکندو سدا آباد رکندو. هاڻي سائين جن جو به وقت گهڻو آهي بس پورو چريو جيڪو سمجهه ۾ آيو جماعت کي ٻڌايوسين هاڻي اوهان جو آهي توهان جماعت کي تقرير به ٻڌائيندو دعا به فرمائيندو.